qaamba hablaha ssc meel ay joogaan sharaf bay mudan yihiin karaam ay mudan yihiin wixii aan hore uga oydeen ee idinka ilmaysiiyey dib idinku soo celin mayno ilaahayna soo celin maayo inaad faraxsanaataan oo aad qososhaan oo aad dareentaan waxa aad tihiin wax kasta waynu u huraynaa haddii ilaahay ka dhigo wirwid ragga ila socdaa badankoodu mindhakama dheregsanaa waxay ka mid tahay magaalooyinka ugu faca weyn degaanada ssc khaatumo sidaasi lamida waxay ku jirtaa magaalooyinka ugu ballaaran ee ugu weyn degaanada ssc khaatumo ee muddooyinkii u dambeeyey horumarka ballaaran uu ka muuqdo waxaa noo muuqanaya cidnaadan dafiri karaynin dadka magaaladan ku dhaqan iyo dadaalkooda iyo kartidooda iyo sida ay magaaladii wurwur ahayd u dhiseen u horumariyeen si ay u noqoto mid ka mid ah caasimada ssc khaatumo cabdiraxmaan cali jidaal ba hadda ila kaftay waa wuxuu yidhi wurwurelayaa ma timid buu igu yidhi markaasaa guddaheedana waa seexdaa dixdeedana waa seexdayo aroortii markii la adiyoona ka soo kaco waxaan ugu yimi sheekh cabdiraxmaan masaadka jooga marka sanadaha la sheegi maayo marka wurwur waa magaaladeedii weeyaan aad iyo aad baad u mahadsan tihiin goor horaad diyaar garowdeen waxaana lagu yidhi reer wurwur waxay ku cawdaan mas-uuliyiinta iyo odayaashu naguma hakadaan waana sii maraano waana soo maraan aniga iyo wafdiga ila socdaaraa fasaxada ka tegi maynaan wafdigan ilaa aad fasaxaysaan oo ororaysaan waa fasaxan tihiin waa idiin joognaa
وأدين فدنا وأنكم عسنتين. وقدام بنتي وحرير ورفريا شعب كوكا كان دمانتو هل جم بين كوشرنا هل جاكي مدمان وهرلي هاي هل جاكي مدمان وهرلي هاي هل جاكي وهرها عيدا يا عرفة فرين تاري شيء ودم بسوا حوية ورولي كارن كاجي وبناي هاي عيدا يا عرفة كينا هل كان كوا هل كيسي هل كما دالوينو ويوا هكذا دول إستا وحي نقالب دونا هدي لها إيدا هذا حلي كان كبروح بدن كان مستقبل بدن وقريان يقواري هذا هو أرخيسان أنا ودن دونين وأنا نقن دونا تدعي له سلح مريا مسؤولين يا شعب هدي لها إيدا هذا هل كاسين فيك سلينا سنة كور أما واحد سنة كير كور قل كير نسوء كاوا قرائسا كليا ما هين ميل عرن كي عساك ببريو بروا قدر يروب كنحت ودك ساق ودي جرين إله ما مهدا اسكالي إله ما مهدا اسكالي إنا يكعيي إنا تافيي إنا يقوليي على وجريه إنه يقولي ما ينوسو الدولي إن ماذا إني يهبله إني بيجا وشوي دعانك وشوي أنتي دمتي وحالله وبرينا إنه تشنيو ونحرستي تشني الله سبحانه وتعالى وسيو أنتي كنا وعنتي إنا فولي وحيه ذي وعي يهنا الله وحنا وبرينا إن أبو يبايو وحيو ذي أيوالي نعو الخير قبيل عيك سيو إنا ينعو الانتين ينعن اللاوي إنا ينعو دعو عمين ينعن اللاوي إنا ينعو دعو تالمين ينعن اللاوي وحاو احتروا أي يمانتا وحي أيو الانتين أيو قد قلين أما أيو دعو عمين أو النور أو شقين يددكو ذي حريد علي باو احتركو ذو نقنية nimcooyinka aynu haysano ee ay ka mid tahay ama ugu weyn tahay inaynu inagu aayaheena ka tashanayno oo wiil meel kale ka yima aanu inoogu talinayn deegaankeennii aynu xajisanno aynu ku faraadayno waxaynu ku adkaysan karaynaa oo ku xajisan karaynaa waxa weeye inaynu midnimadeena ilaalinno isku duubnida ilaalinno wax wada qarsigeena ilaalinno sida kaliya ee aynu ku guuleysan karaynaa waa inay midnimadeena dhowrannaa waa adeegtiin khilaafka iyo burburkiina helay iyo kala shakigu halka uu ina gaarsiiyey waa laynoo kala sheekeeyey waa maqallay waa la isu keen diray waa maqallay waa layna kala dilay waa maqallay ilaa la isu keen diray markii u dambeysay oo inay la sitaa war keenay بيتشكا مدمدو يا نسو مري وين لابني وكسو غدبني بوغ التاريخ دينا وينو كتينا بيتشكا مدمدو دي بلا وار كما يا الهي نكي وحاي لو بلانا هلكن وحاي لو بلانا مدنمو وحاي لو بلانا ويتشر وحاي لو بلانا الهي ميلي ان ديان كينا عندنا يا وطل حد الهي لهذا بيجكا عد نظيفتا حلو مرنكا بينو هايسنا اينو تاريخ ديني واناكسنين اي او ياشين كتغين اينو دبو قرنو دبو صونو رينو قوف كستر اسينكا اينو تغيرين واكر باي وقدام بنتي قرح بالا تاغيي هاي بدكونا هذا فربو حمل الكريم مايو نياسيو لها هذا waxa tabaysan baan garanayaa gabdhaha halkaas joogay maxay tabayaan gabdhahaasi waxay tabayaan mahadnaq gaar ah halkaas ay ku baan dhinaa mahadnaqayaan guud ahaanba hablaha SSC meel ay joogaan sharaf bay mudan yihiin k
كرامة مدينهم وحي أهربوا أيدين أي ذكاء الميسيي دي بذن كسوء على المينو إلى عين سوء على المين انت نوشهين إلى إذن كي ساسا غفر حسنان دون تنبيل هاي كبيرو هنا غفر حسناتان وعاد قصوشان وعاد درنتان وحا آتهين وحكست وين أمور إن هديل هاي كبيرو هل جنكن هل جنكن كالن كأكل هايدن يينا هايدن دكتي صوب بالعربي هذا قبل هاتين إن هاتين كوي كجد بيجي دبت عنا هورين يجي هل جن كاسير على الشيقين عدنا شفيك قبل شرو ده ما سارة هل جن كهل كتبت شرتين يهل كوان عكسن با واد جيدان قال هل جن كذا ما يستر عدي كبايدا هذا لنا وكبايدنا هذه هو يال كبايدان هذه اسم كبايدان نقول سو دوا إذا كان سو دوا كريه قوان كينا يتلذي اني صوب بحض اللحدي فبروري اللي وقود دون سليلين مامو لسنو وهل كيسي وعلى مطارتان مامو اي مليان نهي وان حق اي حق كون اللي بيترين الهي سبحانه وتعالى نسيبه بين هاي سنة وحركو بدلن مرينو كان نقون مرينو اتكا عروتك بين عديل هاي كدو اسسي انا راتو اسسي انا راتو اسسي انا راتو هيو راغول استين هيو راغول استين هيو راغول استين عاصمة بالله وبركه الى يدك وادنا سنتين